On est là depuis 8h30 du matin, en plein marché. Toutes les dames qui font partie du projet, elles sont excitées. Et en fait, tous les gens qui passent, pareil, ils sont excités autant que ces dames-là. Et surtout, ils sont intéressés par ce qui est écrit. Voilà. أنا بنحدد وبعدين انتم تعبوا الالوان جوا مين ازرق بل انا الازرق تفضلي لون السما يلا لون السما عندنا بعين الحلوه رمادي انا شفت اوكي شوف نورجيك هتعبي هناك حددين اوكي انا نعلمكم كيفاش تبخخوا وانتم تعلموني التدريس فلسطيني ان شاء الله يمكن النظرات ابو عمشي ما بيعمل خير نسحب الخير خلي معاه نجرب يلا هلا اللي بدك رسبتي بدك تطرزن بدك تفرط والله شوف تعال اوكي كويس ولا كويس برافو ها يلا يعني بدك شيء 30 سرج واحنا حبيناه كثير لانه شيء جديد علينا وعم نطلع اشياء حلوه يعني ابداعيه بنحسها من خلال هاي الرسمات يعني عم نشتغل واحنا مبسوطين يعني بتحس فيها الفرح بتحس فيها السهوله يعني J'aime ce genre d'expérience en fait. Les gens ils sont accueillants, les gens ils passent, ils nous disent venez manger chez nous. Ils ont tous le sourire, tu vois, il n'y a personne qui se plaint, tu vois. Malgré les conditions de vie qui sont difficiles. Ça te pousse à réfléchir hein, à ta propre condition. S'il n'y avait pas la peinture, ou il n'y avait pas l'art en fait pour ouvrir des portes, je pense qu'on n'aurait pas eu le même accueil. Ashbetek ? Voilà. أنا من هنا أنا من هناك ولست هناك ولست هنا لو يذكر الزيتون غارسه لصار الزيت دمعا وأقول لنفسي سيطلع من عتمتي قمر نعاني من مرض عضال اسمه الأمل لا ليل يكفينا للحلم مرتين الفلسطينيون يحبون الحياة وطني ليس حقيبة وأنا لست مسافر يعني هني بيقولوا لي حاسين حالنا زي رحلة بهاي الكم يوم سياحة حاسين حالنا زي رحلة مع إنه داخل